ال صندوق حتى نجي جيتي ناي كلهم أبهلا أبقاقس اللو جيتي قلت عبيتي سيناريوس كان ريوز قبالنا ريبابليك تقراي ناي مقان حلمي لو مزجمر يكونن أبشحين شعتميتن 76 ويانا فتركته الكلها مساز تبقسه حلمي أزز حلمزي بلج حلم النابلغ ما تصنيحو أبشحين شعتميتن 91 دارقا أب 9 مالتي أبشحين شعتميتن 9 درجي اتبي ارتراز نبرة سقط مس حيلو اب شره ويانه اب زيت خلو متقعت خكايدي لا اتيا او درجة فرقنا بسامس بلعه حق زني لانا بزباو جنبار سلازقويت زباو جنبار بتي شعو ونين وزنبره كبت أصوار ناي بيئمن مدافع 130 نمزاقب درقي بونا غيرو داقماي كم زي دقم كبيد مقصع مسقصعو تانكتاتون مكاينون راح ريحو نتقراي داقماي كم زي ملسا كاب تقراي زغودلن نغرت يالو وجه طرحيو زغودل اذان ناي سليدا قرش ناي عمت زخونو كتفر زي تخل تقراي تزعبه فابريكا ناتحانيت او زغصل ناسوا كابز انتاي اتاو كوبيلو منستو نتقراي بجزاء فقادو بزحنت خوينات نايشره اب زباو جنبار اب جنبارو زعلو صفعيت زهدملو زسنبدلو واني سلازي ابت غزيتو ويانون اتحلما بقليل تكباراو زغونه مسيلوا اب تግራይ ኮፊላ نماكل ኢትዮጵያ ክትምርሽ ኣይመረፀትን ኣብኡ ከፊላ ሪፓብሊክ ሎምዶ ክነውጅ ጽባሕ ዶ ክነውጅ ታወጅና ከመይ ጌርና ኣብዚ በሃል ሕልሚ ተዋሒጣ ኣብ ዝነበረትሉ እዋን ህዝባዊ ግንባር ይባራቢርዋ ወያነ ኣብዚ ቆፊል ክዳ ቀለብ ደርግ ክትኮን ይለ እዚ ንኺድኑ ውሽጢ ኢትዮጵያ ንዕና ኮማንዶ ኣለና ሜካናይዝድ ኣለና ስለዚህ بس غيرنا نحجزك هنا ندرجت فينا نحنا قم يرتراسهم كأخم أكلنا إثيوبيا تنبرون بر تقرايكم دا درجم ما بي قد فكم كمون يكونن إثيوبيا وانيكم يلوس لازم هرم كيف تو قبح المم تبرابيرهم نبي إثيوبيا أتيهم أبتكزيتي نو خبلو عقم سلازي بلهم بر فتيم مونا ينبرون تنخن تتقساس الناس باو جنبار دحري إذا معبلغن أب إثيوبيا ريأمو زي فولتو موق بيت منغست مساعتو نتي أب إثيوبيا زنبرا هابتي ناي هزبتات أورومو نام حران كالوت بيهراتن بتز نبرو موتادراوت قبللتنات سالا هزباو جنبار زي معبل استابيليتي ناي إثيوبيا تتقيمون كزرفون كمجرطن مس جمرو طعم طعموا متي ريبابليك زبال وي حلم تግራይ رسيعم نيرم شعو ኢትዮጵያውያን ተጠሚቆም ግን ኣብ ክልተ ማንታ ሕልሚ በተሓደ ንትግራይ ኢትዮጵያውያን ከያትዋ ካብቲ ህዝቢ ኢትዮጵያ እንዳዘረፍካ ንትግራይ በሃብቲ ከምቲ ዝቕብብ ምግባር ኢትዮጵያውያን ከማ አገልገልትን ከም ተመዝመዝትን ጌርካ ኣብ ክልተ ሃገር ኮንካ ትግራይ انت حسمك معقوبي انت تدفعك مهدمي ኢትዮጵያ
ስጋዕ ዘለኻ መናበሪ ገይሮም ካይዱ ፀኒሖም ማለት እዩ ስለዚ እዚ እቲ ህዝቢ ኢትዮጵያ መወዳእታ ነቂሕሉ እዚ ዝተኻየደ ቃልስታት ኩሉ ተኻይዱ ብሓገዝ ህዝብን መንግስትን ኤርትራን ኦነግ ይኹን ዋላ ጉንበት ሸውዓተ ኩሎም ሓይልታት ደልዲሎም ኣብ ውሽጢ ዘካየድዎ መሳርዓት ንወያነ ብዘይ ዓብ ወታደራዊ ስጉምትታት ካብ ኣዲስ ኣበባ ባሪሮም መቐለ ምሰእተውዎ ከምታ ዝሓስባ ዝነበረ ወያነ መቐለ መህደሙ ኮይናቶ ትግራይ መዕቆቡ ኮይናቶ እቲ ዘሪፉ ዘቐመጦ ሃብቲ ንግዚኡ መካየዲ ኮይኑዎ ኣብኡ ኣሎ ኣይሞት ኣይስሩር ኮይኑ ማለት እዩ ሕጂ ኸናበይ ንዝበሃል ግን እሱ እዩ ኣብቲ ናይ 9 ዓመተ ምህረት ተመሊስካ ምሕሳብ ሕጂ ኢትዮጵያውያን ደንኹን ከም ኢትዮጵያውያን ብሓባር ንስራሕ ንፈለጥ ተበልና ሪፓብሊክ ተኾና ብሓይሊ ኸጥፉእናዮም ከመይ ጌርና ዝብል ከም ዝናይ በዓል ስራሓት ነጋ ስለዚ ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ኣትዮም መሸመት ግዜ ንኽኾኖም ግን ንግዚኡ ንኢትዮጵያ ብሽብር ጌርካ ኣብ ውሽጣ ባርዕ ሓዊ ምፍጣር ስለዚ ነንሕድሕዳ እና ተዋደአት ንዖም ክትርስዖም ስለዚ ኢትዮጵያ ስጋዕ ትዋዳእ ከኣሳቶም ሓይሎም ወይ ተመሊሶም ኣብ ኢትዮጵያ ላዕለዎት ዝኾኑሉ ወይ ከዓ በቲ ኢትዮጵያ ዝካየድ ዕግርግር ተጠቒሞም እቲ ዝሓለምዎ ሪፓብሊክ ክትግብሩ እቲ ተሓሳስባ ኣብ ከምዚ ዓይነት ኣዝዩ ሕማቕ ዝኾነ ማይንድ ሴት ወይ ከዓ ማንታ ካይዳ ተፀሚዶም ካብ ወጋሕታ ስጋብ ሕጂ ኣብኡ እዮም ዝኸዱ ዘለዉ ካብዚ ክወፁ ይክእሉን እዮም ኣብ ትግባሪኡ ግን ፀገማት ኣሎ ክትግበር ኣይከኣልን እዩ ብሕልፊ እቲ ናይ ሪፓብሊክ ምስራት ዝበሃል ብክልተ ነገር ክትግበር ዘይክእል በቲ ሓደ ዓቕምን ሓይልን የብሎም እንሆን ምትግባር በቲ ካልኣይ ኢትዮጵያን ኤርትራን ኣይደልዩን እየ ስለዚ ኢትዮጵያን ኤርትራን ዘይደልዩ ከዓ ትግራይ በይና ተነፂላ ክትነብር ዓቕሚ የብላን ክእለት የብላን ሪሶርስ የብላን ኣተሓሳስባን ሕልናን እውን የብላን ስለዚ ብኩሉ ዝመዳት ክትገብሮ ስለዘይ ትኽእል እቲ ናይ ኢትዮጵያ ሕጋዊ ቦታ ኣብ ውሽጢ ኢትዮጵያ እዩ ካልእ ምርጫ የብሉን እቲ ካልኣይ ማንታ ልቢ ተሓኺኹ ብኦፐሬሽን ክወፅእ ክኽእል ኣለዎ ካብ ኣተሓሳስባ ተጋሩ ካብ ሜንታሊቲ ናይ ተጋሩ ስለምንታይ ሲ ተግባራዊ ክኸውን ዘይክእል ኣነ ሕጂ ከም ምርጫ ትግራይ በይናትኩም ተትብል ንዓና ዳ ዓብይ ናይ ሽግር ምቅላል ነይሩ ኦኬ ትግራይ በይናትኩም ትግራይ ዳ እሞ ንግሆ ትቆርሳ ኣብ ምሳሕ ትምስሓ እሲ ዓብ ፀገም ክመፀና ኮይ ምኻለን እዚ ናይ ባድመ ናይ ገለ ናይ ኣልጀርስ ውዕል ትግራይ በይና ተትኸውን ቀደም በለ ብቀደሙን ወራር ካብኡ ክመፀ ኣይምኻለን ትግራይ ክትወረና ኢልካ ይትሓሰብ ነይሩ ወያነ ግን ኣብቲ እዋንቲ ናይ ሽፍትነት ዘመኑ ኣብቲ ዝለዓለ ደረጃ በፂሑ ስለዝነበረ እቲ ናይ ሽፍትነት ዘመኑ ከዓ ብሓያላት ከም ዝሕገዝ ገይሩ ናይ ሙሉእ ህዝቢ ኢትዮጵያ ንብረት ኣቆሳዊሱ ኢንወራር መፅኡ እዚ ዓባይ ኢትዮጵያ ተደመሮ ምዕራባዊ ዓለም እዩ እቲ ወራር ኣካይድዎ እምበር ወያነ ኣየካይዶ ህዝቢ ትግራይ ኣየካይዶ ህዝቢ ትግራይን ወያነን ከም መሳርሒ ናይ ዝወራር እዚ ጥራሕ እዩ ኣገልጊሉ ስለዚ ማይናስ ኢትዮጵያ ዝኾነት ትግራይ ስን ዓና ፍሬት ኣይኮነትን ወይ ወላ ሓንቲ ተፍረሐና ነገር ኣይኮነትን ከምዛ ንጅቡቲ ትገብራ ኢኻ ጅቡቲ ሕጂሲ ፈረንሳይ እያ ትብለላ እምበር ጅቡቲ ወላ ሓንቲ ንዓና ፍሬት ኣይኮነትን
اجي قومو مخونا نيرو نعنا جن نحنا رتعويانينا بتفطرتي أكايدا ناي زباو جنبار فتحوي زازين تقرأي ون كم ساتلايت كوينا نقتنبر نحنا ثريت ويكا تي قبل علينا خمت زخيل صقمات متان كنكيلنا كابت حقاو بوتا خاب إثيوبيا تقرأي بينا تسليلنا كنسرحلو يندلني ونياتو تحقاو بوتا أنا يتقرأي أب إثيوبيا ስለዚህ نحنا كل تنيبرهود سلاماو خون الله سلاماويت ترغاغت ኢትዮጵያ ክትፍጠር ክትላለዋ نحنا ስራ አንበር በኢትዮጵያ ዲስኢንቲግሬት ጌርካ አብና አሽቱ ሳተላይት ቀይርካ ስጋአታትካ ዝጎድለሉ መገዲ ኮነንቲ አካይዳ ናይ ህዝብ ኤርትራ ናይ ህዝባው ግንባር ስለዚህ እቲ መጻናይ ትግራይ ውልቀ ሰባት ዝሐሰቡ ክሐስቡ ክውልዮም ዝበሉ ክብሉ ክውልዮም ገሊኦም ተደናጊሮም ገሊኦም ናይ ሐቅ አሚኖምሉ ገሊኦም ካ ካፍርሕን ካብሻቅሎትን ብዝነቀለ መገዲ ብዙሕ ነገራት ይብሉ አቦን ዳቱ ግን ትፍታሕ ሓደ ደይቅየሪ ስኻ ትግራይ ኢትዮጵያ ካብ ኢትዮጵያ ክትወፅእ ይትኽእል እዚ ናይ ሓሶት ጽዋያት ንትግራይ እኮ ምዝን ናይ ትግርኛ ናይ ኤርትራ ምኒልክ ብሸርሕ ፈሊና نتليان عدوا مسجرة فريمولو خجزوي كألونيوم بحنساء تقينهم يدون نحنا كوم سيرترا تنقون لإثيوبيا كونن سجع ساوز أفريقيا نزامل أفريقيا متقاطع صرنايا لازم حراي تحيلنا إيرتراوين تأمنوا له اللقاء جن نتسوس علامات كاخد تكملوا فميجرك حيل دايبلك تلبيك بعلى غادي تدبر إذا حيلنا إيرتراوين تتقينكاس سجع ساوز أفريقيا تجبتنا أفريقيا سلازي ناي تجارب تحساسبا سوتراي ناي ويان تحساسبا سي نيتيبيا كتكملها نيرتراون كتكملها أمبر بقدسمهم بحنقولهم بأمرهم سريحهم خجبرو زخولو نجار كم زي اللي يأمنهم كل زي سلازي إذا دفيتست زغنا التحساسبا ناي سبحة نجا يعني أخنا عوتين نقلنينا بحيل نتيبيا كنقدم ما ينقلنينا هذا قنوع زرباي كفر حقب شغلات نقلقون قلي جنسيت قنوع أتي ناي دبرة جنكت حنسا مس إثيوبيا حنسا أفانو ناندو قداي لمن حنسا تقفعنا بل حنسا أن إحنا عندنا مسرة بل ماتو ما تحزم جبتي يقول نايتوم كالوتون كومي سلازي 0-0 نسيو اتزقرم جن رسيعيو حدا رسح أبزي جنرال زبالو عنتو زي العالكو اتي صادقان زبال بخاي أب زناي اقرمخل كوينات نسراويتو أهليقو تنبركيخو زلقاسه صادقان لو مخا عسب كمنه دحرزي 10 عامت ناي كسرانن ناي نديت غعزو سلازي كم عينتهم زياتهم እሱ ድማ ኢትዮጵያዊ ኮይኑ መጽኡ عسب سنة بإثيوبيا اختارت اللوح زبل زربايقة ويكعنا يقسمعنا قني مالتي سلازي زوم سبات زياتهم نايسب هبتي نايسب مريت نايسب هاجر كم تمناي عدخو ليلكا أي حسابني سلازي تي تحسب زقبعه إذا تحساس بازي إذا منشرزي خاب أمرهم تنقيسو خطفق كخيل الله بمطبح تخيل الله سيرجري خكايدو زغولو ኤርትራውያንን ኢትዮጵያውን ዶክተር ይልዩዎም አለው
ስለዚህ ቶም ዓበይቲ ዶክተር ናይ ኢትዮጵያ ናይ ኤርትራን ከዓ ኣብ ሓደ መስመር እዮም ዘለዉ ኣብ ዝኾነ እዋን ከዓ ድልዋት ኣለዉ ነዞም ሰባት እዚኣቶም ዝግብኦም መድሃኒት ሂቦም ክዕግስዎም ስለዚ ኣብኡ ብዙሕ ኣይንጨነቐሉ ትቐንዲ ነገር ግን ትግራይ ትግቡእ ቦታ ኣብ ኢትዮጵያ እዩ ስለዚ ይሕለሙ ሓተምተም ይበሉ ሓለውለው ይበሉ ይዕገርግሩ ብሕጋዊ መገዲ ይሕተቱ ብኻልእ መገዲ ይምፁ 0000 ግን ናይ ትግራይ ነገር ማዕልቡ ኣብ ኢትዮጵያ እምበር ካልእ መፍትሒ የብሉን እሞ በዚ መገዲ ዝኽንሪኦ ኩላና ተስፋ ገበር Thank you so much. Make free.